دت اللي تلنا تايل رأينا أخلو سبل يزي حدارنا وساقولي خي النبرة أكل خي يبلاش أيو أمانا خي يقدلي ولاد خي يبلاش أيو تنصرصري خي سلام زخوركم من زخوركنا جنالي بيتزا همين يوم اللي دحنا لكم أنا دحنا إكسابير مسكن ببلا لكم والسلام فقرت عنا بزح ترفي بللي لو ما عنت دقنا بحنت فيديو مزين يهو بمجمرة قمت جنال زي حدش لكم سبسكرايب مقار بيت سوقنو بيتسركم للايك شير كومنت لاقوكم أبراتو نحواتي بتعميل فوتوكم بتعميل تلخوركم بزل تقور اللي مبرتاع كوري هذا اللي إحواتي إن لو ما عنتي همزل تلمدا أنت حفتي مخرخم دليئيات لنا الله كباي كخاتمي بزي قد أمير خلخم حالي يا زرزر خلخم بتا خلخم التوريتا ريتو أنا أزرخونا ريتو بتعميل لمسكنا كن خلخم مالتي مخنياتو زي كم تقول زي لولا أنا سخاتن خلنا لنمهار له نجارات للخونة مالتي بتلي أسدت عالم لنا بتلي هم زي لخونة أيوة خانشتون حرق لنا نجارات للو نجار بتا كم من نجار مفتحني ويبهالنا زرو كهذا حوها مخرج سمع نجارات تستوعب لمو كأوجن زلت أمك النجار فليخة تمهار له مالتينا لو ما عندي دجنا لله حنت حفتيت عيالاتني حابرنا هنسمعنا مالتي دك عبيت واي إنها زر أنا بتجور لين بتعمل لمسكن كن عاوزي مالتيو عاوزي فيديو هاتي كله أير اللي بركز لا تفاخ سل النخو سل النور خو بزح تايسمي ولا اللي يرو هازجن زر ببزحس أير اللي بركز أنا إكزابير مسكن بزولو أخلي بالجمهنين اللي لكن مسرح خالي غريكا كديتا كراني وو ما سيحاتينا أوزي شير لاك برخن كلهم تحاوروني أعبيني بيانس يسراشح استوصحني يسراشح كأول لك زايري فلت ما أسفي مشنا تأيلات نوزي سلام كميل لخي أدو حابن حفتي دحنا دخي كميل لو سدراخي بعل جزاخي دقخي كلهم من لا سدراخي سلامكم يوزح اللي بمقصال أنا حفتخي سدتنيا أسدت مجمريا كاب سدت تأتي تلخي حيزا يزكتات لكي سراحتخي بتعمي زفوتون زد نقون ايو بمقصال أنا حفتخي سدتنيا أب سدت شمان تعمت جيرة كاو زخون ودي تلاليه فوتيو لبزح عمتات أو تغميدنا كاو جن السو مجهول ينيرو تتحيزو عد أتي قد معمت كاو عد خئتي لابلني أتي عد خئتي لابلني بدحري أنا قدمي شو عد توحي عدي أتي بدحري جن زي تدلية بحرياتات يري اللخو السو تأيو لاقالات مخاد بحرن يوو عبدالجي يمشمو سرح اللخو معري يكرتا صادر يقارصني كاو أبصرح مشي يبلني بدحريو بزح نجارات أنا يسمع له إنه تود لا أنا لفتخو خيدا السو تاي مخان لا تغيرني خيدو حزقن بزح بشماقلة سلست جزي تعري أنا تفاتحنا تعري أنا نيرنا كاو هزقن لا سلشيني خيدو خوين جن فورجن كابلبي يوصي كاو أنا يولد خوي ليولد كل مغنيات عندنا لا تتقوم خوي نيرة حزقن مرفي أو سيئو أنيسا كلمو تاي عينت جز أبهاري هملا ريني كفتنودو ويس كتأنسر لمو نشتن دولا ديلو رجع تذله أنا مخري كورات ختلتخي دليل لخو بران حفتي مخنياتو أنا أحمى أخونتات اللخو إكزابيري مسكن سأنقو ويبلين جن لا أنا بتعمي تربشل اللخو قوانشتيت له حدار زي بالله كبري بالله يسل اللخونا أنا لبزوش لما زازنخو بتعمي تجاني تودي مجمرة لنور بحرياتنا هذه اللو بحرياتو سماينا مريت خوينني بتلي لو قال مخاد
ዝጥቀመሎም ቃላት እንደገና ስነ ስርዓት የብሎም እና ብርሃን ሓፍተይ ሓደራ ክብለኪ ሓደራ ምኽሪ ከለግስለይ ካብ ስደተኛ ሓፍትኺ ትብላ ካብዚ ዝሮዝሮ ኩለና ንለግሰላ ምኽርኽን ኣነ ያው ልመሰለኒ ማለት ኢና ዝራቡ ኣነ ግን እንታይ ክብለኪ ዝሮ ፍትሕዮ ኣይትፍትሕዮ ኣይብለኪ እዙይ ና ባዕልኺ ውሳኔ እዩ ግን ሃም ብርሃን ተትኾን ነይረ ኢለ ተሓስቦ ተለኹ ግን ሓዳር ከቢድ እዩ ሓዳር ብቐሊሉ ትውስኖ ተሓድጎ ብቐሊሉ ትውስኖ ተኣትዮ ይኾነ ከቢድ እዩ ፍትሒ ሞት ሓንቲ ዓይነት እያ ትበሃል ልውል ወለድና ያው ምስኩር ስለልኾነ እዩ ሓዳር ለተፈላለዩ ከዓ ክትቐሪ ሞት እያ ካብ ሰብ ከዓ ክትፈልይካ ትቐሪ ማለት እዩና ዝሮ ግን ቅድሚ ምፍታሕካ ግን ብዙሕ መስዋዕትነት ለክፍለካ ነገር እኒአ እዩ ብዙሕ እሱ ልብድሎ ነገር ብዙሕ ስኻልት ብድሎ ነገር እኒአ እዩ እና ሓፍተይ በመጀመርያ ተትረጋግዒ ኢለይ መኽረኪ ካብኡ ተለይ ኮይኑ ግን ላፍቲ ልትውስን እዩ ውሳኔ ለይ ምእታይ ሃመይ ተይልኽኒ ብጎኑ ያልነቆየ ዝእስ ኤሕድረናይ ሃም ልበሃል ሰብዚ ሀዚ ገና ለሃለኽ ተይወለድኺ ፅብቕቲ ብርግፅ ወሊድካ ለይወለድካ ሓደ ይኾነ ኣካልካ መልክዕካ ሓደ ይኾነ ትወልድ ተለኻ ብጣዕሚ ኢኻ ትሓመቕ ብጣዕሚ ኢኻ ትበላሾ እንድለሃለይ እኳ ሃሊኻ ፅቡቕ ነገር ኣብ ገዛኻ ግን ግዴታ እዩ ክልተ ስለልትመቅል ማንመኛ ጓል ንሽተይቲ ብጣዕሚ ትበላሸ ተወሊዳ ማለት እዩና ገና ለሃለኺ ፅቡቕቲ ለሃለኺ ጥራሕኺ ለሃለኺ ሽንቲ ተይጨንኺ ለሃለኺ እንደዚ ለኣክል ዓንደረልኺ እንደዚ ለኣክል ልኸደልኺ ብልወለድኺ ክዓርፊ ኢላነ ኣይኣምነሉ ብስሩ ብትኽክል ማለት እዩ ሰበይቲ ሓደ ለኣብነት ትወልድ ሞ ወይ ቆልዓ ትኾን ሞ እስቲ ካልኣይ ምስ ወለደት ርግዕ ትብል እያ ይብል ወለድና ትኽክል ይበሃል እዩ ሰብኣይ ግን ሃምል በሃል ነገር የለ ሰብኣይ ሞንዩ ድሕር ግዜ ብስልቻ ወፅኡ ኢሉ በቃ ስልቹ ብለሎ እዩ ባዕሉ ክሓድግ ዝኽእል እምበይ ሓደ ቆልዓ ሓደ ኢሉ ክሓድጉ ይብል ግምት የብለይ እና ኣኽእሎ ተሂውኪ ይብለኪ ኣኽእሎ ተሂውኪ ግበርያ ማለተይ ኣነ ክፅመምየ ተይልኺ ማለት እዩ ተለይ ኮይኑ ግን ውላድ ስለለወለድኺ ክሓድጎ ዝሮት ስለለይ እንታይ ይልበሃል ውላድ ስለለወለድኺ ክሓድጎ ዝሮት ስለለይ ወለድኺ ክኸድ ግን እዚኣ ጌጋ እያ እዚኣ ግን ልትውላድ ልዋዕለስ መስዋዕትነት ክኸፍል ክትገብሩ የለኺ ሃመይ ብለይ ኣቦ ኢሉ ባፅሕሎ ሕንቃቐን ኣቦ ኢሉ ጎድለሎ እስኺ ተንፀርፅሪ ኢኺ እስኺ ትበኺ ኢኺ እስኺ ትነብዒ ኢኺ ካብኡ ኣፍትና ክልቲኢኹም ክፍተት ቆልዓ እዚ ግን ክኸታ ኢልኹን ሎ ሓንጎላ ትበለሸ ኢሉ ከሎና እስኺ ገና ስለልኾንኺ ተኾነ ልምንግጋር ሞክሪ ተለይ ኮይኑ ግን ውላድ ክለሆምዚ ነገራት ተለይ ተእቲ ኢለ ይመኽረኪ ውላድ ወሊድካ ልኾን ነገር የለይ እንዲያም ቅድሚያ ጢሕካ ትምርምረኒካ ውላድካ ሓደጋተ እትኻ ልበዓልካ ሂወትካ ተይበላሸኻይ ትሞክሮ እሞ ካብኡ ኮይኑ ተለይ ኮነለ ንላእኻል ምስል ትእልሽ ወይ እንደገና ይእልሸካ ማለት እዩ እና ሓፍተይ ኢለ ኣነ ሃምዛ ልብለክ ኣለኹ ኣይመኽረኪ እዛ ሓዳር ግበር ኢለ ትባ ውለድ ኢለ ኣይመኽረኪ ከምዚ ይብሎ እየ ልትብልዮ ምክንያት ሓደ ኣተላልዩ እዚ ማለት ለኣብነት እኳ ጠኒሰ እየ ተይልኸዮ ህዚ ናጋጉሓት ኣይበል ባዕሉ ላፍቲ ስለልብሎ ናጋጉሓት ጠኒስኺ ኣብ ምውላድ ተበፂሕኺ ትመዓልቲ ናሻዓይስ ይኾነ እዚ ልገድደ ልበኣሰ ነገር ክተምፅልኺ ለዛም ብናባዕላ ሰበብ እዩ ክብለኪ ይኽእል ኢና ዝሮ ብገና ክልሃለኺ ኣረዱ እዮ ልኾንቲ ኮይኑ የኾነ ልኾንቲ ኮይኑ ለይኾንቲ ኮይኑ እንደገና የኾነ እምበይ ዝልተመኽንዮ ምክንያታት ዝልትብልዮ ንኽእል ውላድ ብጣዕሚ መስዋዕት ስለኽፍል ምክንያቱ ምእንቲ ውላደይ ኢልኸ ስለልትነብሪ ምእንቲ ውላደይ ከምዚ ይኹን ምእንቲ ውላደይ ዝይኾን ስለልትብሊ ለኣኺ ይኹን ልትውላድ ፅቡቅ ይኹን እዩ ትውላድ ክላ ብለይ ፍቕሪ ኣቦይነ ኢለ ባፅሕሎም ካልኣይ ነገር እንደገና ለለ እስኺ እንታይ ትኾን ልኸትሓምቕ ልኸትበላሸለኺ እዩ እዚ ትብለክ ተለኹ ግን ኣይስተኻኸሊ ማለት የኾነ ክስተኻኸለክ ክኾን ይኽእል እዩ ግን ብዙል ትብሉ የለኽ ነገራት ግን ኣነዚ መፍትሒ እዩ ኢለ ኣይሓሲ እግዚኣብሔር ኣሚነ ክጠንስ እየ ፅቡቅ እዩ ዝሮ ሓዳር ለሎ እዩ ተለየለይ ግን ከምዚ ትብልኽዎ ከምዚ ተመኽንኽዎ ትብልዮ ነገር ግን ለዛም ለኣኺ የፀግመልክሎ ታማ ከምዚ ደይበልኺ ኣብ ፀቕፀቕላ ሃለኸለ ብዙሕ ስለልኾነ ክብለክ እዩና ዝሮ ሓፍተይ ማዕረ ናየ እዚኣ ትመስል ባዕልኽን ምኽሪ ለግሳላ ሰሰነ ኢልኩሎም